زمونگا خول مدرسه دا دین چینا با مانی زمونگا خول مدرسه دا دین چینا با مانی ماشاء الله دارالعلوم خنفیه با مانی ماشاء الله دارالعلوم خنفیه با مانی زمونگا خول مدرسه دا دین چینا با مانی زمونگا خول مدرسه دا دین چینا با مانی ماشاء الله دارالعلوم خنفیه با مانی ماشاء الله دارالعلوم خنفیه با مانی گران محتمیم مولانا امداد الله قدردان ناظم قریب لیت نبی دیور سرا قدردان ناظم قریب لیت نبی دیور سرا قدردان ہر یو استاذ قیمتی لاکا ہیرا بامانے ہر یو استاذ قیمتی لاکا ہیرا بامانے زمونگا خول مدرسہ دا دین چینا بامانے ماشاء اللہ دارالعلوم خنفیہ بامانے ماشاء اللہ دارالعلوم خنفیہ بامانے آسی مفتی کری فرمان حفیظ مجیب رحمانا کبھی درسون خولی پاکے ٹھول استازان کبھی درسون خولی پاکے ٹھول استازان زیلا کارکا نری پانوس دا مدرسہ بامانے زیلا کارکا نری پانوس دا مدرسہ بامانے زمونگا خول مدرسہ دا دین چینا بامانے ماشاء اللہ دارالعلوم خنفیہ بامانے ماشاء اللہ دارالعلوم خنفیہ بامانے ہر یو استاذ پشاگردانو پوری کڑی محنتا ہر یو طالب کبھی ہم دہر استاذ خدمتا ہر یو طالب کبھی ہم دہر استاذ خدمتا دا پر آباد دا خاٹا کو علاقہ بامانے دا پر آباد دا خاٹا کو علاقہ بامانے زمونگا خول مدرسہ دا دین چینا بامانے ماشاء اللہ دارالعلوم خنفیہ بامانے ماشاء اللہ دارالعلوم خنفیہ بامانے بچیان ٹول ورکڑی مدرسے تدا فتنو دور دے اونی سی خوک زما کسی تدا فتنو دور دے اونی سی خوک زما کسی تدا فتنو دور دے کڑیبا مخپال حفاظت بیا پاک اللہ بامانے کڑیبا مخپال حفاظت بیا پاک اللہ بامانے زمونگا خول مدرسہ دا دین چینا بامانے ماشاء اللہ دارالعلوم خنفیہ بامانے ماشاء اللہ دارالعلوم خنفیہ بامانے چیدی ہر سومر مدرسے دا دین چینی دیورورا دا دی دنیا دا عقبہ پکے فائدے دیورورا دا دی دنیا دا عقبہ پکے
فائدې دی ورورا شاعر محمود محمدی دا وینا بامانه شاعر محمود محمدی دا وینا بامانه زمونږ خو لمدرسه د دین چینا بامانه ماشاء الله دارالعلوم خنفیه بامانه زمونږ خو لمدرسه د دین چینا بامانه ماشاء الله دارالعلوم خنفیه بامانه ماشاء الله دارالعلوم خنفیه بامانه دا خپل نظم دا مدرسې استادانو ته ډالۍ او په کلام دی د محترم جناب طاهر محمود محمدی او په आवाज دی د محترم نعتوان حافظ مجيب الرحمن عقابی. السلام.